سامعین، میں اس ٹائم موجود ہاں دریائے ستلج، جتھاں پانی دی سطح بالکل ختم تھی گئی ہے اور تقریباً 1000 کیوسک دے قریب پانی گزرتا پہ۔ سامعین، یہ وہ دریائے ستلج ہے جڑا ہندوستان گنڈا سنگھ تو دھاڑا مرندا ہویا اور للکاردا ہوا قصور تو ہیڈ سلمان کی، سلمان کی تو ہیڈ اسلام، میل سی سیفن اور بہاول نگر تو سارا علاقہ بڑیندہ ہویا علی پور دے نال ہیڈ پائن دے میں داخل تھیا۔ سامعین، وہ دریا ہے جڑا میں تھوڑی جی سپر نما واندھی پئی ہے، باقی سارا دریا خشک، پانی بالکل کہنی، اور اے ان دی تازی اپ ڈیٹ اور تازی صورتحال ہے۔ میں اس ٹائم ریلوے برج جڑا ہے ان دے قریب موجود ہاں، یہ سامنے تک میں دکھیندا پیاں ریلوے برج ہے، اور یہ سارا علاقہ بالکل خشک تھی گئے، پانی ختم تھی گئے۔ یہ ملتان روڈ تھی ٹریفک ہے، اور یہ چند دوست مچھاں پکڑے دے پن، اور باقی دریا سارا بالکل خشک ہے اور پانی تھا کہنی، اور یہ تھوڑی ہی جگہ دے اتے ہے جتھاں مارکا مچھی پکڑن والے بیڑی دے اتے مچھاں دے پکڑے نن، اور باقی خشک بالکل خشک ہے۔ یہ تھوڑی دریا دی چنڈ پی واندی ہے، اور میں اس ٹائم تک نظارہ کراواں کہ یہ سامنے یہ ریلوے برج ہے، اور یہ دریا دی صورتحال جڑی ہے تہاڈے سامنے ہے، اور یہ اساں لال جی ٹی روڈ دا برج ہے، اور یہ دریا بالکل خشک ہے۔ صرف تو صرف یہ جگہ ہے تھوڑی جی جتھوں پانی چلتا پہ، باقی ساری خشک ہے۔ اور میں تو دریا دے شولے دکھائے ہیں جلے پانی فصلیں دے وچ وڑیا ہویا ہا، اور ہیڈ گنڈا سنگھ تو ہیڈ سلمان کی تو ہیڈ اسلام تو میل سی سیفن تو تھیندا ہویا پانی ہیڈ پنج نان دے وچ دریا سندھ شامل تھی گیا۔ یہ اس ٹائم دی صورت حال ہے، اور باقی جڑیاں رپورٹاں ہیں اپنا نیکسٹ وہ دیندے رہ سو، میری آن والی ویڈیو دا انتظار کرے سو۔ سارے دوستوں کو محبتاں اور عظمتاں بھریا سلام تھی گیا۔ ریاض حسین، بہاولپور۔